سلام كميك أنكم زخبركم من زخبركم انتخابات التمدب حرشنا أنا معمل إذا مدب زي سولس نقطة فنيو حمص مشت زدقم مدبيو نايلوم مدبنا أزيب تكال سبان وسيوتون حالة زتكر خينو كلا أين نيمود داتان كفاليو بده زفت ربايتا مزبل السدمة تدالي له هذا لو نقربن قبر أملاق أرجاي كسفت أمي مدبنا مسانا خصنحو المينايو ناب حزب زقرب كل عينة شقات ويقرب كأسألن وحسن زقبرو بقعته إزي أمريكا تحطو ويدما أواقع عداقا زقربن زتيرلون أيكونن ناب عداقا ناي مقراب عقمي مسعبيت أكفافلت نقادو زلك ركب تشوت أولو واقار تعاون تودادارن مقبارو ونا نتكال زلو وقربنت والساني إمو أبزقود دايز زلك مرداتا بخميت قلتو إلنا ناكايد سراح تكال سبان وسيتون أزيب نااتو أبراهام ميكيل توكيسنايو مجمرة زعابي كان مسجنون ندلي حزبناي مورال هبكا يتبابعك نتيجة هون شكملك حجي حراي كاب جزين داتا محشنا كاب جزين داتا محشنا ندامل خنايا نداس ففلنا متصالو أبتنا مجمرة زنبر أوان كن حساسات فورماتيو يقارا رسكا لك عمس أبي أبقى أوان بيج أهون أبقى أوان سعد أهون نزغل شجر تشكي ما عيد حما وطراي أسألناتكم تراي ندابلت حزبنا ناي بحق التوابعو اقرت كيلناي بدحر زبزح عداغانون حزبناي بدحريو بيت مغبتاتنا هوتيلاتنا الله ناي عدنا تكالات كان بعل بيشا زارا مزحلف 5-6 عامت مسانا يوم تقعيزهم هوتيلات ناي منغستي كاوس مرا بالاس مقبل غايش جميركا بملؤ ابانايو حيل اير نوح اوان كابانايو قرب زخودم ابستو سن اوان حيل بحرون كابانا خودوميو بحفشو دبلوماسيات تاع إرترا زلونا UN ايجنسي امباسات كلهم زوم صعدوا زبالو اب هاجرنا دلون زبزح عمايلنا ببهالهم تسرح عين فورماجو سلان قربلهم كلهم تزدليو سيرخبو سلازو زعابي عداغانا نتامامنولو نصحنغون قوليح نبلوغن حزبناي ازي تكال يعبلو عيت درت يبل فلوط نغري ግን تكالكم كو وحسكو انت خوينا انا ناي وصاي شرفي منتاي حزبنا هاجر زطلبو أو خي ولا حتهم كماي ويسرحكم أتأمامتهم كماي صبغ تحت زي أكلت شحن 19 بفارق مجمرة أكلت شحن 10 ثلاثة جزء فرماجونا قبل لابراتور ناي فرنسا أفتينا هنا لابراتور تفتينون صبغ يوروبيان ستاندرد لو فرماجهم زلنا سيرتيفيكت بهذا مسارات حدا أكلت جزء وثلاثة جزء زخون الإمارات السعودية السودان عبيت عداقات فتنة تغيرو عودي نايوص شرفي كساب حجي بحالة منغستا يتشجرنا جمرت مسموهنا أبصعرون سدزلنا منغستي بكل دقف يمانان بصقامنا خبكوبنا الله سقاب حجي زغون نايوص شرف سينا نسارحيتات سينا زتعنقفنا يدبو خرنيا يلان كساب زادي غزيا كوميلو كن خيت سلازي يقبؤو نحن صقعتنا ناي منغستو خوينا كيس زي يقبأنا حجي انت نفعنا أبكل تشحن أسران حدا مولو ناي سد تارجيت كنقبر مدب علينا أبزق مينا دلو خلط عمد حدا كبد بلا عداقة نسرد علمه نجمر على سينا دلنا بهم إيه كل شيء 19 جميرو استفاد عليه وجنات أبز هاجر زلوا فتنات كبر ثاني حلو سامبل وسد نفرنسا ناتو هنا بكتيريال كاونت كواليتي وقال مليو على موعد أجان مود دارو أما خلي مبرأ أنت يمثل أو أفريقيا أنت يمثل كلا زبل فتنات تغير الله حنت درجة قصنا تنصرح زلنا product quality
ጸገም ይብልና ጽቡቅ ኳሊቲ ለና ዋጋ ኩሉ ግዜ ዋጋ ጸባ ዓድና ክብር ስለዝብልካ ኣብ ከባቢና ዘሎ ሃገራት ኣብ ዋጋ ቁርብ ብርኽ ንብሊና ግን ኳሊቲ ነቲ ዋጋ ይሽከመልና ኣሎ እዝን ተኾይኑ ኳሊቲ ዝ ዋጋኩም ክንቅበለኩም ኢና ብልና ኣሎ ናብ ዓብ ዕዳጋ ክንኣቱ ተኾይና ግን ዋጋ ጸባ ክጎድል ከም ዘለዎ ንሕና ኸ ዋጋ ፍርያትና ክጎድል ከም ዘለዎ ንሰርሓሉ ለና ንጽዕረሉ ለና ነዙን ሕጁን መንግስት ዓብ ደገፍ በናሎ ኣብቲ ናይ ምግብ ዝምልከት ኣብ ምሕደሩ ዝምልከት ኣብቲ ካልእ ስራሓት ዝምልከት ሕጁን ብመንግስት ከቢድ ደገፍ እዚ ኢልካ ክትገልጾ ዘይትኽእል ብኩሉ 360 ዲግሪ ድዞረ ደገፍ ኣለና ሕጂ ነዚ ንሕና እቲ ተደጊፍናዮ ዘለና ናይ ብሓቂ ናብ ውጽኢት ከነብጽሖ ህዝብና እዚ ሕጂ ዝኸፍለሉ ዘሎ ደይኮነስ ብተቆሪጹ 50% ተቆሪጹ ተዋጋ ከመጾ ንኤክስፖ ክንወዳደር እዚ ግን ኳሊቲ ወይ ከዓ ኳሊቲ ምብልሻው ከ ሃሎ ነቲ ዘሎ ኳሊቲ ዓቂብና ነቲ ዘሎ ብቕዓት ሓሊና ነቲ ዋጋ ንምጉዳል ንሰርሓሉ ንጸረሉ ዘለና ምስኻ ተማሂርካ ሙያ ጥሪኻልኻ በይንኻ መኻድግን بحد إتكام التقع مالتي أبزي مويا نخفري ناتكاي هون ناي كبابيخا سرحكا خمي زي غيرنا إلكام الزرابة يكالني مستوم كمان دسرعو قرب انتاي يسأقام بعدنا حد عين سرح دسرح انتو خوين أتسب كنت تحقاق زي تأمامتي ببهلي أنا نفسي كن إلا يدلني ويد نتكلنا بلاين دلنا كوم عيد بهلي بلنا سأقيمو بزموياناتنا دسر حساب تمرت دلي تومكرو دلي تمسينا مع صنع خفوتي زقبرنا أن عشنا قراتنا على قديما بحجون زخدين أقات أمون لو منقو الصحاب زخلهون قال سبات مسيون كم زقات إمنا فورماجو مونت هنقبري لهم كأماماتيبنا سدهبنا مخرب عين هذا رأخي سخات مسكرو حكي قن إزي غيرنا إنا زعوت كنو بلاين خلنينا بيت كما تخوينو بدرجة حقر نحنا كم حقر نيشتي سلطهونة إرترا اتزلنا حيلي كن محيل انتو خوينا خنطمر علينا كنطمر انتو خوينا مويا زلنا سبات كا كن مهاهر كن لقاقح كن كل علينا مويا أنا تماهير الله صباح كوايز نسو كوايز حيل زبالة تمرت تماهيرهم كموزيهم إذن قدمي سرحوا صنحنون بتمكرون بتمرتن كوايز عبيهم تمكروا له تمكروا عبية تمرتي حجي انت تواسيبنا نخن سرح تواسيبنا نخن عبي نحنا خم تكال نسعروا لي مس 4 5 أشت خمانات تكالاتون تمرت علينا أبدك محرم زركوا مسندا ذاكرقو مستي اتش ناي بعل تولى هاي بحال منقص بحال من سيد مرحو تكال كالوتون مس فرويني اب ندا دعرا اولس دلو رغو دغبرو الله 4 5 اساس او كدبالو مانتاي زبحال مزيوم ولا عمق دبلنا يمتحقاز ويكا تبجيسكا وحده ناي مسرح واخن بس انت زي كالنا عقمنا درود سلازلو اتنا يمتحقاز ويكا مويا خنا شير ناي مغبار تابو موسد نعوم هب تمكرتات جن نجبرينا أبز حلف عامت أب كولج عده هلو زمهرو تمهرو ون أمسينا ممينا حدا عسرت خلت دخانو قلعو كابن زوج حتى 9 دقيقة أنستيو نشدي شوارحي 5 شوارحي 4 شوارحكم ندا تاخذ ندا مص ندا مهرنا قال تكنيشانز كوينهم حنت فابريكا مسقومتكم ورحو زخلو قلعونا فرينا لنا حجزي امهرنا الكات زاربا يكالني نسرح لنا مسبصوتنا الكات زاربا يكالني قرب امراتن سمراتن يدليناي اي بس احنا ينقنا لنا ግን ዕቤት ክመጽእ ተኾይኑ እዚ ንብሎ ደልና ናይ ሰደድ ስራሕ ክጅመር ብሰደድ ክንመዕብል ብሰደድ ክንስጉም እንተኾይና ግን ብውሕዱ ተናውሽቲ ሃገር ዘለና ትካላት ስታንዳርድና ተማሳሳላይ ኮይኑ ኣነ ሰደድ ክገብር ተኾይነ እንተውሒድንስ ካብቶም ብጾተይ ከምጽእ ኸላለኒ እሶም ሰደድ ክገብሩ ተኾይኖም ተውሒዶም ካባይ ክወስዱ ኣለዎም ነዝን ክንገብር ግን ክንተሓባበር ኣለና ሓቂ ኸዚያ ስራሕኩም ቀንዲ ጸባ እዩ ጸባ ድማኒ ኩሉ ግዜ ካብዚ ክመጽእ ክኸላሉ ንማዓልቲ ናትኩም ክንደይ ይኹን ካብ ደገ ተቐበልዎ ክሳብ ክንደይ ትመስሉ ሕጂ ኣብዚ ከምቲ ዓንቶ ዝገለጽናዮ ናይ ጾምን ናይ ስዕረትን ግዜ ናይ ትሕዝቶ ወይ ከዓ ብዝሒ ጸባ ፍልይ ክብለጥ ኣሎ ብገምጋም ኣብ መዓልቲ ኣብ ናይ ስዕረት ግዜ ንኡዞዋ መንደፈራ ንኡዞዋ ደቀ ምሓረ ንኡዞዋ ሰገነይቲ ንኡዞዋ ድዋርዋ 4 ንኡሳን ዞባታት ናባና ጸባ ሰዱ ኮርፖሬሽን ጥሪትን ዘራእትን ጸባ ህበናይ ናይ ውሽጢ ትካልና ጸባውን ኣሎ እዚ ተደሚሩ ኣብ ከባቢ 3500 ሊትር ጸባ ንመዓልቲ ንምስራሕ ማለት እዩ ብገምጋም ኣብ ግዜ ጾም ኮን ከሎ ነዚ ዳርጋ ናብ ዕጽፍ ገጽ ካደይቦ ምክንያቱ ተንኡሳን ዞባታት ህዝብና ጸባ ስለደሰትና ኣብኣቱ ንሕናውን ብጠለብና ካብ ፋብሪካ ጸባ ስመራ ኤች بلمد اتشلنا نصوعون توسنا ጸባና ምጽኢና ምክንያቱ እንታዩ ኣብ ግዜ ጾም ጸባ ዘይ ለዓል እቲ ጸባ ንኸይጓሓፍ በብ ዘለናስ ንተሓባበር ማለት እዩ ኣብ ግዜ ስዕረት ከኣት ጸባ ስለ ዝኸይድ እተን ና ፋብሪካታት ዳኣቱ ጸባ ስለ ዝንኪ ካብዚ መኽዘን ሒዝና ዝነበርና ናብ ዕዳጋ ኣቱ ማለት እዩ ሕጂ ከምኡ ጌርና ሬጉሌት እንዳገበርና እቲ ዝነበረ ናይ ዕዳጋ ጸገም ኣብ ግዜ ጾም ናይ ጸባ ንምፍታሕ ንጽዕር ኣለና ማለት ነቲ ህዝቢ ይብረ መልስ እንታይ ትረኽቡ ማለት ተጠቃማይ استفላለዩ ንኡሳን ዘባታት ናባኹም መጽኦ ናብ መስመራት ማእከላይ ከተማውን ታኣቱ
ግብረ መልስኩም ከመይ ኣሎ ኩሉ ግዜ ሰብ ንዓኻ ኣበርካ ይነግረካኒ ጽቡቅ ግን ነግረካ ሕጂ ንሕና ንብል ጽቡቅ ኣለና ደሓን ንኸይድ ኣለና ተንኡሳን ዞባታት ዕጉባት እዮም በኣና ንሕና እውን ብኦም ዕጉባት ኢና ልክዕ ኣብ ስራሕ ጎጽጎጽ ክብን ለጠቕን የጋጥም ኣብ ገለ እዋን እቲ ክፍሊት ንድንግዮም ምክንያቱ ስቶክ ጠጠው ብለና መስቲ ጾም ብዙሕ ጸባ ምእታው ብዙሕ ስቶክ ይኣቱ ትዕዳጋ ቀልጢፉ ስለዘይከይድ ኣብኡ ገለ ሓጎጽጎጻት ከጋጥመና ኸሊ ግን እቶም ንኡሳን ዞባታት ብሓቂ ብፍላይ ንኡዞባ መንደፈራ ነቲ ደሎ ጸገም ሳና ተረዲኦም ዝሓለፈ 3-4 ወርሒ ከም ንዓና ዝጥዕመና ኮይኖም ከይዶም ብሓቂ ዘይቀል ዓለም ነመስግኖም ካብዛ አጋጣሚ ጽቡቅ አጋጣሚ ንዓና ንኡዞባ መንደፈራ ብሓቂ ኣና ሓፍቲ ትካል ናይ ዝትካል ኢልና ንዛረብ ንኽእልት ማሕበር ናይቲ ንኡዞባ ዘሎ ንኡዞባ ደቂ ማሕበሮም ብሓቂ ምሳና ነዊሕ ሰሪሑ ጽቡቅ ናይ ስራሕ ዝምድና ኣለና ኣብ ጽግመን ኣዋን ስኮሞን ኣብ ጽግመን ኣዋን ስኮሞም ከም እንዳበልና ንኡዞባ ድባርባ ከምዝ ገዛንያ ኣብቲ ማሕበሩን ኣባላትና እቲ ንኡዞባ ንሕና ደለና ንኡዞባ ጸገም የብለና መዓልታዊ ርክባት ስለ ዘለና ምስኦም ብሓፈሹ ምስ ሓረስቶት ደሓን ዝኾነ ዝምድና ኣለና ኣብ ተጠቃማይ ኣብ ብዋሳእ ዘሎ ትካላት ናትና እንዲኻ ትሪኦ ሕጂ ንምሳሌ ኣቢሻ ጽቡቅ ናይ ምስጋና ደብዳቤታት እንበር ነቕፊት ኣጋጢምና ይፈልጥን ዝሓለፈ 6 ዓመት ሰራሕና ቀለልቲ ሰባት ኣይኮኑን ቶም ኣቢሻ ዘለዉ ሰባት ኣብቲ ምግቢ ምድላው ተፈላለየ ዓይነት ዜጋ ተፈላለየ ዓይነት ደረጃ ድሎ ሰብ ይዘለዉ ካምፒዩ ኢንተርናሽናል ማዕስከሪ ጌጋ ሕጂ ኣብኡ ኣስፔዛን ድሕሪት በብዝሒ ዝመለስ እዚ ጽቡቅ ኳሊቲ ኮነ ተባሂሉ ይመለስ ብዕድል ተመሊስና ይፈልጥን ሰፕላይ وحيدنا يفلتن تنقل أتنالهم نزعل 4 عامت كي قارص خيد الله زارون نزعل 4 عامت زهون نقفيت يقطمنان تنسابلايغن تندازوزنا يقرب الله اسمرا بالات كتتزاربهم زبلص مخون ما اتنسون كبلو زغبا اندي دبلك زلهم اسمرا بالات بيتي اغاي شاب زمصل اوان تفلالي عين فورماجو እንዳقربنا አጋይሾም ዕጉባት መኻኖም ሓበሬታ ኣለና ኣብቲ ሶይራ ክንሽለመሉ ዝተባሃለ እዋንውን እዚኦም ንብሎም ደልና ትካላት ሪኮመንዴሽን ጽሒፎም ኣለና ናይ ሓቂ በኣና ዕጉባት መኻኖም ብስራሕና ሕጉሳት መኻኖም ንኽንሽለም ሲ ደገፍናቶም ነይሩ ወይ ትሶም ድምጽናቶምን ኣብቲ ኢድ ነይሩ ወይ ካብርክቶ ነይሩ ወይ ንዖም ተታሓቶም ነቶም ንብሎም ደለና ትካላት ተጠቃማይ ህዝቢ ብዓቢኡ ኣብ ድኳና ኣብ መዓልቲ ክንደይ ሰቢኣቱ ነይሮም ሕጂ ክንደይ ሰቢኣቱሎ ይዕበይን ኣስትድገዝ ወቅት ሪኦ ኣለሃት ትራፊክ ናይ ሰብ እንዳበዝሒ ይድመጽ ዘሎ እዚ ኸማን ዝሓለፈ ዓመት ኣጋጢምና ዘሎ ናይ ኮሮና ማሕነኦ እቲ ሰብ ካብ ገዝኡ ብዙሕ ዘይምውፃእ ኩሉ ሱታት ኣብ ግምት እቲኻ ደሓን ኣሎ ኣብዚ እዋን እዚ ኣብ ኣስመራ ኣብ 5 ድኳናት ኢና ንሸጥ ዘለና ኣብ ኣኽርያ ሪጋ ሶማል ድኳን ኣለና ወኪል ኣለና ኣብ ቲራቮሎ ጠሬድ ኦቨን ወኪል ኣለና ኣብ ዕዳጋ 5 እግራ ሓሳሓዝ ወኪል ኣለና ኣብ ካቴድራል ፊት ካፊት ፎቶ ካቴድራል ውን ወኪል ኣለና 5 ማርካቶ ድኳን ኣብ ዓቢዩ ማለት ይትናትና በኣና ድውን በዛ 5 ድኳናት እትሰብ ንኸይንቀሳቀስ ከባቢ ኣኽርያ ዘሎ ኣቦቱ ከባቢ ዕዳጋ 5 ዘሎ ኣቦቱ ከባቢ ከም ዝበልኩ ካቴድራል ዘሎ ኣቦቱ እንዳገበርና ነትሰብ ክንቀርቦ ንፍትና ኣለና ንሕና እጅብ ቀረባ ግዜ ኣባጽዕና ኣብ ከረነን ዘንጨና ፍርካ ፊትና ነቲ ህዝብ ኣብ ዞባታት ደሎ ነዚ ነገር ዝኸነ ልምዶ ከም ፍርያቱን ከነሪኦ ኸ ኣብ መቀራቢና ድልና ኣብዚ 3 ወርሒ ዝናው ገጽና ንኸይዳለና ሚኒስትሪ ሕርሻ ክፍል ሕጋጋትን ቁጽጽርን ብቕዓት ናይዚ ትካል እዚ ዝምስክር እዮም እንታይ ይብሉ ሕጂ ኩሉ ግዜ ናይ ፍል ሕጋጋትን ቁጽጽርን ቤት ጽሕፈት ንዓና ከም እንታይ ይራኣዮ መስልካ ጌት ቫልቭ ማለት ቡምባ ትብሎካሞ ጌት ቫልቭ ኣለዋ ታ ቡምባ ተተሰራ ታ ጌት ቫልቭ ያታዓጹ ሕጂ ንሕና ኣብ ውሽጢ ሜዳ ንጻወት ስለ ዘለና كم تصعد تقعد حسابنا حقاقات نقطرن كن أسلطان مالت أبصق الله تكيجا بمعدو نعور رأينا عنا دير رأينا حجي هندبت في التشاي جبري وقت علي هندبت مصوها فابريكا حق أو مصريتو أولادك صريتهم أكادنهم مشفان صون قال زمل كوتو كلهم أبدكواناتون أبسمرة كابت عداقاتاتون سامبلات يوسدي حقاقات نقطرن أي منيستر حرشان أي بحكي سيريس كوينهم أزيو تنقو زخونة عتوب مكتتالي بقولنا إذا مكتتالي زخ أنا عنا نايب حكي أتبيعنا أنفع أبحنت أقرأكم وصخلوا زنبرة قلت أبكى لا يقدر خدك كم يقولنا سومنا يتصوروا هني نحن هون معبالي ناس لزخونة حنقول فعلا أنا أبرت الهون رأيته كسب حجي قال أوانا بقال قالوا التكالات سقاب معشاق سقوم توسي دوميو حجي أبانا جن زي أيقات أمنا لك الرمز قبوا أنا قال حسابي الرمونعم كسب حجي بتزامدي دحانا لنا أفرعتنا وندحانا له أو صيتون دحانا بزحات حرستة عقرنا أما بي كم مرة يسمع زي أباهم كم وكابتن حجي كباب 224 قلب لنا الله نايم يقول حسرت الله حجي انتايو
حصرت مغبو እንደይኮነ ኣብቲ ምሕደራውን ጸገም ኣለና ሕጂ ኩሉ ግዜ ምግቢ እንስሳ ክንብል ከለና ንሕናቶም ሓረስቶት ካብ ጥልያን እንድተወርሰ እንዲ ትስታላ ጌርካ ከብቲ ኣሲርካ መምጋብ ካብ ጥልያን እንደወሰድና ጥልያን ከብቲ ተረፈ ምህርቲ ይድህብ ነይሩ ናይ ፋብሪካታት ካብ እንዳፊኖ ፋብሪካ ናይ ፍሩስካ ተረፍ ካብ እንዳ ዘይት ፋብሪካ ናይ ጹማ ዘይት ተረፍ ገለ ኮሙታት ከም ልምዲ ተወሲዱ ስለጸንሐ ሕጂ ተረፈ ምህርቲ እተን ከብቲ ብደረጃ ሃገር ስስትን ኣለዋ እተን ፋብሪካታት ኣይወሰኸን እቲ ተረፈ ምህርቲ ከሓጽር ጀሚሩ ሰብ ምግቢ ሓጽርና ክብል ከምርር ጀሚሩ ካባይ ጀሚርካ ሱ ይደለና ጸገም ዓለም ኣብዙ ዋን ዝንታይ ጌራ ከብቲ ተካይደላ ተሪኢኻ ግን ተረፈ ምህርቲ ዝወሃብሲ ንመጠበርታ ክትሕለብ ከላስ ብኹባያ ሓንቲ ኪሎ ከማን ኣይትኸውን በቀጠልያ ምግቢ እዩ ዓለም ንኸብቲ ሒዙ ዘካይደን ዘሎ ቀጠልያ ምግቢ ንሕና ንምንታይ ኣይነፍር እንተይልካ ኣተሓሳስባና ስለዘይ ማዕበልን ኣብኡ ስለዘይ በጻሕና ጥራይ ዓለም ንሕና በዚ ስራሕና ንኣኼባታት ንሴሚናራት ንትምህርቲ ክንመሃር ወይ ክንምህር ኣብ ንገሸሉ ልዕሊ 38 ሃገራት በጽሕና ለና ኣብዚ ዝሓለፈ 10 ዓመት ተረፈ ምህርቲ ድህባ ትካላት ናይ ኣሜሪካ ትካላት ጥራይ ኣብዚ ዋንሲ ተንከብቶም ብዘይ መጠን ገዘፍቲን ኣርቲፊሻል ኢልካ ክትገልጾ ትኽእል ኢኻ ትድውሃብ ምግቢ ዘይተዓደነ ጸባ ኸ ይሕለባ ኣብ ኣሜሪካ ርኢና ኣብ ካሊፎርኒያ ከምዚ እንተዘይ ኮይኑ ኣየርላንድ ተኸይድካ ተቐሊለን ሓርጭ ደይጥዕማ ግን እኹል ጸባ ዘለዎን ከብቲ ትረክብ ኣብ በዓል ጀርመን ተኸይድካ ፎሬጅ ቤዝድ ናይ ሰዓሪ ከብቲ ብብዝሕ ኣለዋ ሆላንድ ከምኡ በዓል ኒውዚላንድ ከምኡ ኣውስትራልያ ከምኡ ሕጂ ንሕና ኣተሓሳስባና ክእረም ክኽእል ኣለዎ ናብ ቀጠልያ ምግቢ ክንኣቱ ቀጠልያ ኣልፋ ኣንጫዕፉን ሰዓሪ እኹል ማይ ተሂብካ ጸባ ትበካ ሕጂ ናብዚ ንኽንበጽሕ ግን ሓደ እዚ ከምዚ ሪቮሉሽን ቃልሲ እዩ ኣተሓሳስባ ናይ ሰባት ቀይርካ ኣብ ሓደ እዋኑን ካብታ ሓደ ምግብን ኣብታ ሓደ ምግቢ ክቕይራ ከሎ ትፍትን ኮይኻ ብንእሽተይ ምግቢ ቀይርካላ ታላም ጸባ ህልምብል እቲ ሓረስታይ ስንብድኖ በቲን ጥራይን ትኸውን ብል እቲ ሓደ ምግቢ ናይ ምልምማድ ግዜ ክንህበን ኣለና ሕጂ ነዚ ብቁጠባውን ስለዘይ ደልደልና እቲ ሓረስታይና ብቁጠባ አይደለልን ተደጋጋሚ ከቢድ ዝኾነ ናይ ከብቲ ሕማማት ይጋጥም ደርቂ ይጋጥም ገለ ይጋጥም እግሪ ተኸልን ሓረስታይና ሕጂ ነዚ ናይ ምስግጋር ስራሕ ንኽጻወሩ ይኸብር እዚ እንተዘይ ኮይኑ ተሓሳስባ ብጎስጓስ ሚኒስትር ሕርሻ ዓጢቑ ዝጉስጉሰሉ ዘሎ ናይ ቀጠልያ ሓምላይ ምግቢ ሕጂ እዚ ናብ ቀጠልያ ምግቢ ክንሰጋገር ተኽኢልና ውሕስነት ጸባ ጥራይ ደይኮነ ጥዕና ዋጋ ጸባውን ንባዕሉ ንድሕሪት ክምለስ እዩ ከብቲ ጥዕና እንድሕራለይዋ ጽዑይ ጸባ ትህበካ ዓሌተን ክትመርጽ ከለኻ እውን ኣብዚ ቦታ ናይ እንስሳን ጸባ እጃም ኣለዎ እዚአን ብጸባ እንደቀና በመዓልቲ ሰዓት ላ በገምጋም ይዛረብ ደለኹ እንታይ ትረክብ ምስ ካልኦት እናገናዘብና ክንሪአን እቲ ሕጂ ንሕና ፍሉያት ከብቲ ሒዝና ኣለና ኢልና ክንዛረብ ኣይንኽእልን ኢና ተን ከብቲ ከም ዝበልኩ ኣብ ዕዳጋ ዝተወሰና ተገዚአን መጽአን ኣብዚ ከዓ ብኣርቲፊሻል እንዳገበርና እንዳዳቐልና ነቲ ዓሌት ከነማሓይሾ ንፈልጥና ናይ ብሓቂ ፀጊበን ሙሉእ ምግቢ ሂብካያ ዝግባእ ምግቢ እንተሂብካየን ስጋብ 28-30 ሊትሮ ዝሕለዋ ከብቲ ኣለዋ ኣብዚ ክንሸሎና ብዙሕ ፍልል የብሉን መስት ብሓፈሽኡ ናይ ሓረስታይ ዘለዎ ኣብ እዘን ብኣርቲፊሻል ነውልደን ደለና ካብና ዓመት ኣይናት ጸባ ክንሪኦ ተወልደን ምራኹት ብብዝሕ ኣለዋና ሕጂ ዓብይ ኣለዋ ድሕሪት ሰረን ወሊደን ጸባ ክንሪኢና ሕጂ ምግቢ ምሕደራ እዩ ነቲ ጸባ ድጸልዎ ብገምጋም ንሕና ስጋብ ድጸግባ ዝበሃል እቲ ኣድሊፕ ድበሃል ኣይበጻሕና ኢና ኣለና ዓቂና ኢና ንህብደልና መስቲ ዘሎ ሕፅረት ንፅዕር ኣለና ኣልፋ ኣልፋ ከም ትሪኦ ዘለካ ብኩሉ ብዙርያ ናይ ዝትካል ንዘርእ ኣለና እንተ ኣልፋ ኣልፋ ከም ዝግባእ በፂሑልና ብግቡእ ተዓፂዱ ስጋብ ድጸግባ ምስተውሃባ እንታይ ይመስል ትወሳኽ ናይ ጸባ ክንሪኢና ኣብ ዝሓለፈ 2 ዓመት ገለ ኣጋጣሚታት ምግቢ ናይ ምርካብ ኣጋጢሙ ነይሩ ጽቡቕ ብደረጃ ሃገር ብዙሕ ምግቢ ናይ ጥሪት ተረኺቡ ነይሩ ኣብ ሽዑ እዋን በዛ ናይ ገዛና ክንሪኦ ከለና 700 ሊትሮ በፂሕና ነርና ጸባ ካብዘን ዘለዋ ከብቲ ኣብዚ ሕጂ እዋን 400 ኣለና ስለዚ 60 ናይቲ ዝነበረ ብቕዓትና ይደሎ ሕጂ ዝወልዳ እንዳወሰኻ ምራኽት እውን እንዳተወሰኻ ተቆፅሮ እንዳዓበየ ስለዝኸይድ ብኡ መጠን ጠለብ ናይ ምግቢ ከይዓቢ ብኡ መጠን ካብ ጸባ ከዓቢ ማለት ሕጂ ስጋብ ድጸግባ ኣብሊዕና ፈቲና እዚ ኣሕማቕ እዚኣ ንፍዕቲ ከይንብል ኣብቲ ደረጃት ኣይበጻሕናን ኣለና ግን ብሓፈሽኡ ሚኒስትር ሕርሻውን ኣርቲፊሻል ዘርኢ ንነዊሕ እዋን እንዳምፀና ሓረስቶት ዳርጋ ብነፃ ክትብሎ ብዝኽእል ናይ ኣገልግሎት ዋጋ እንተዘይ ኮይኑ ብነፃ ብትብሎ መገዲ ኣብ ንኡሳን ዞባታት ወኪላ ናይ ሚኒስትር ሕርሻ ቴክኒሻናት ኣሎ ኣርቲፊሻል ኢንሴሚኔሽን ይገብሩ እዮም ተኣታቱ ነዊሕ ፀኒሑ ካብ ኢላ በርዕዱን ሰብ ከብቲ ኣርሓ እንዳገዝአ እንዳበለዎ ናይ ምድቃል ስራሕውን ፀኒሑ ዘረን ሕማቕ ኢልካ ትዛረብ ኣይትኽእልኒ ኢኻ ናይ ምግቢ ጉዳይ ስጋብ ድፀግባ እንተዝወሃባሲ ንፈተና بقعت دين ولا سنة بحق من محيح زرق بدرجة هاجر نتريحنا اللي نالو زبل سي كومناتيري تبول قصص ومس نخندي سب نيسرح قدر فتيروس أبزا حج جزء بزي أبهنت أدسور حزور لو من إسعاتنا كيلاتنا هنسان أبزا وشت فابريكا مستحرش از تأساسر 4-5 سوات اللونا أبزا حدش تسرح دلو هنسا سقاب 400 سب 350 سب اللو سلازي أبزا وانزي الصوم كم جزيان انت قصير كام بقوام جن أب 4-5 قصنا سب عدل سرح يبنا لنا في بدهوتات الناس أجركم نابز درجة زي فتحكم اللهم
بدها فريحهم زقطوا زقارصوا سوات يسالون كابتناتكم تمكروا تبغيسكم نوعاتهم زقنا ملأختين تالك انت مسكا ود سم كفتر كله خسرح تفطير صراحه سي برجعنا يكونن املاح د اززنا يسرح كان برت بايلنا اجي ود سم كسرح له بافلطو تسرحكا بقنعنا انت وفي انت دخيمك خا ايتسنيا ስለዚህ بدو خاني ممهاري خاي تمهار تخونكا كتصقم عليك تتصقمكا كتبالحاتيها انت تبالحاتك فتحك تمصيها ስለዚህ ጸገማት እንተዚ ህሉሞ ስራሁን መንባሩን መቀረት ይብሉን ሕጂ ንሕና በትስ ጀመርና ሶይሉ ጎዩት ናይ ዶርሆ ስራሕ ከድ ነይሩ ተዝኸውን ምናልባት ኣብ ገለ መናፈሻታት ኣባጽያት ተዛወር ኣብ ተኽት ተዛወር ክትነጥር ነስራሁን ገዲፍካ ክትከይዲኻ ጸገም የለን እዚ ግን ብድሆ ይጋጥም ንዑጭ ክትገጥም ትወፍር ትደክም ሓንጎልካ ብኡ መጠን ይበልሕ ተሞክሮታት ትውስኽ تسعر تعوت موداتها معوت مالتكو عالم بسلام منبر مالتي تعودك تبصح الدرجه موداتو يتفلطنها معسكم تموت تفلطنها ግን تسرح تسعر بدهوታት تقطم ገጠመካ بدهوታት ገጢምካ መስተገርካ ትሕጎስ ካብኡ ዝዓበየ بدهوታት ደረጃ አንድ ዓበየ መስከደኻ بدهوታት ካንድ ዓበየ ኸ ንዑ እንዳገጠምካዮ ንዑ እንዳሰዓርካዮ ንዑ እንዳገጠምካዮ ንዑ እንዳሰዓርካዮ ህይወትካ ብኡ ትጓዓዝ ማለት እዩ كابتكال مفرد درهو نابسوان وصيت صبان تسغاغيركم ግጥም ዝተፈላልየ بدهوታት ገጢምኩም تعودكم لألميتن أسران ناي صباختي ممقاب رؤسو زخاء لبدهو كوانتو خاني بدهوتات نمقتام زقبر زولو سعري يغطلالو ناي مودة تحتونا رأي زي بلو خسقون أي كإلني مو مسائي مدوكم انتايو اتبل نمتغى على لخت كونا النازق ربنا ايها حتى اتورها ودي سبتا فترة سوسو عندي دي بصح خوصي حدالي اجي نحنا ممكن عبينا عندلي كاب زلنا يو زلنا يعني اشتي دراخايا كاباخنا عب عندلي حجون تنبلو يقول لك زي تاسلسة ميتون ساندي قربو كل زوريانا دقفنا يمنقست علنا زبلكو خاصيو حجز حدش اب قدمينا تريد لها فابريكا تسرح زلو عب فابريكا سغاب 80 شحال لتر معلت بروسس كغبر زخيل 400 كبت زحز استالا نسرح لنا حجي اب مززام قصنا نغيد لنا زور حزون زازمينا نبلالنا هنصا اجسو مس جمره تنكبت 400 كبت مالت موز بلص عليت كاب دغن تمصينا بزح صبايل الفابريكاون ناي مسرح بقعته نزلو 10 تعصف عبيو كاباسيتي عبيو وتنبلو انت قدمنا نزربل نبرنا ناي سدد غداي نحرستاينا صبا ناي مطرناف غداي ناي مرقاء غداي ناي ممهار غداي كل حجي مستحدش فابريكا جمري كومي دلو مدبنا ابيت كن حجي عبزلا ابزخل شان اسمح حدن كنقبرينا بدرجتك زخبركن انت قتاتلت مدب حرشانا انا معبل ابتكال ازيب صبان وصيت صبان اتوكرنا بدهو زفطرو بايتا بزبلار استي نخلت تقتاتل سو منكن فنو زقننا مدب بزي تفتيم الله كاملهم بخالد تستو كنرخبينا كساف شعو السلام